اسمع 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 اسمع، ول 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 ول. خبر عاجل اجانا من برشلونة، رئيس النادي يسأل عن كاكا شلونه. دخيل الله وكاكا يا ولو. ول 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 ول، خبر عاجل اجانا من برشلونة، رئيس النادي يسأل عن كاكا شلونه. دبج الغالي محمد الرشيدي. اسمع اسمع، الله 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 الله، من مبارك الثامر الخالدي. العب الحسيني، خليه خليك، ها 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 ها. من مبارك وعلى علي العجمي، من مبارك عيونك ثامر الغالي وضيوف ثامر. هلا عبد الله حسيني هناك هناك. اي ول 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 ول، خبر عاجل وصلنا من برشلونة، اخوان يسأل عن كاكا بالله شلونه. يا اسمع اسمع اسمع، بولوي المدافع يقول احذرونا، احسن لاعب بالعالم عندنا كريستيان. دبش ثامر خالد، يلا يا مبارك. حبي لريال دمي يجري بالوريد، سمعوا يا عالم كاكا صار بمدريد. دبش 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 دبش، مبارك وعلى ثامر. لو خيروني بالدنيا كل شي ما اريد، رايد الراقي البرتغالي اسمه كريستيان. مديحه واقطع، يلا يا مبارك حبيبي ثامر خالدي، عيونك يا عمر عوض. احلى مبارك ومديحه.